اسہ آخرتی مشن تھومت میانو بزرگو اچھا آسان پن بوائے پن مول پن بڑب پن نان پن موج یہ کچنس مز بہت یہ کمرس مز بہت ہنگ تو منگ گسان کز موت آلو چکن تزان یہ مران ام پہ بل کڑان گے تڑان یہ ٹونگر انان ام پہ کی قبر کھنان ام پہ ات مز تل دبران ام کھت عبرت کی اچھا آخرت مشتی گومت اس مقبرن مز مقبرن مز ملخاس مزان اڑ چرس چوان اڑ ملخاس مز زار گندان یہ کتنی عبرت کی جگہ تھی اس میں حدیث مبارک شروع اندر تلاوت کر فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اے میانی امت یا یاد تھو کم مولوی صاحب پڑو تھی واز تہ گھو تم سی دل پھٹن تہد ساروی کھت بوڑ واز خان کفا بل موت واعظا تہد ساروی کھت بوڑ واز خان کس چیز موت جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے پیغمبرن تہ پیو زمینس مز وسن زیارت قبور توے نبی سن سنت کیاز ام سی پی اس پن آخرت یاد تمس کرو دعا تتہ اگر قبر ہن زیارت کرو مگر دعا ہکو کت کرت گر تلہ تعالیٰ چھ بوزن و پنس مالس کرو دعا گر پن ماج کرو دعا نان کرو بڑ ببس کرو پن یار دوستن کرو پن بزرگن کرو پن استادن کرو ان ہکو مسجد مز دعا کرت نماز پت دعا کرت وت پکان پکان دعا کرت گر دعا کرت مگر قبر پہ کیا سنت گسن نبی سند فرموک ضروح فإنها تذکر الموت اے میانے امتی تیو قبر پہ گسان کم خاطر تاکہ تہ آو ام سی پن موت پہ آسو پن قبر پہ یاد گو اس قبر زیارت ہے مقبرس پہ گھن سن بزرگ سن قبر ونی سن قبر پیغمبر سن قبر سن کافر سن قبر اگر کس سپر پاور سن قبر آفر پنس پانس اس ونان بہت سپر پاور یل سہ مر تم سی قبر زیارت کریں تھی نبی سن سنت کیا اس پی ام سی یاد ہے یا اس پنس پانس ونان بہت سپر پاور امس کیا پیوت قبر مز وسن امس مجھ دعا کرن امس مجھ مغفرت دعا کرن کافرس مگر تم سی قبر زیارت کرن نبی سن سنت گو اصلی مقصد قبر زیارت کی ام سی پی اس پن آخرت تو پن موت یاد مگر اس معافی دن میانے بزرگو سن تم اسلاف اس ونان تم بے عقل اس دانا اس چالاک فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم اک دہ کورک صاحب صبن سوال تہو من اکیس ناس لکن مز کس ساروی کھت دانا تو عقل مند اہن اگر عام انسانس کرو سوال یہ دبی عقل مند سے عام طور ونان چالاک کمس ونان یمس بیس تارن تگہ امس ونان چالاک یہ بچار دھوک آس کھان یہ گسان دکانس پہ امس آس بچارس تگان ات یہ اصل چیز تو ڈپلیکیٹ چیز پرزن کہین بےقل اس ونان چالاک کمس یمس بیس پہ ونو تارن تگہ یہ بڑ چالاک وچ روپے کیا تگان کماو وچ دنیا کوتا بنوت یہ بڑ زبردست چالاک فرماوان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صاحب صبن فرمو یہ گو چالاک یہ چالاک فرموک چالاک گو من لم یمسا القبر یمس نے قبر آس مشد گسان زہی یمس یہ قبر مز واتن آس پریت وز یاد روزان قبر مز یہ سڑن تو گلن قبر مز سوال جواب قبر مز یمن کیمین ہند کھون اللہ تعالیٰ نظام تھومت دنیا مز یہ ونکس کھان گاڈ انان یہ جاندار کھان جانور کھان مگر اخ وقت وات کم کھین کمس انسانس اللہ تعالیٰ دنیا مز نظام تھومت نظام رب سن دنیا مز اخ وقت واتا ام سات جانور آسان یہ جانور یہ رین کھان مگر پتہ یہ جانور مران پت کمس کھان امس پتہ کھان یہ رین امس جانورس یتھے پہ انسان
فرمان صحاب صاحبن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ساری کھت دانا تا عقل مند گو یمس نے قبر اس مسجد گسان زوی اس ونو چت با یمس ہت یز پاگل یز دولمت یز فنا فلا ہم سن سیاز اس صرف لا الہ الا پران یز اس صرف کرا اخرت فرمان نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمان جس عقل مند چ چلا کیز یہ عقل مند یمس ترہن ور یمس فکر چھ کہ نہ یہ عقل مند یمس تامش فکر چھ یاد زندگی نو اوتر شو قرآن مجید چھ آخرت یا زندگی مز نارک سے زیادہ کھت زیادہ اگر از کس دورس اندر گڈ کس کڑ ہاتھ وری ڈوڑ ہاتھ وری اگر وہ ہاتھ وری سواد ہاتھ وری تھی کہاں کڑ مگر یہ آز اوٹی ٹینگن پہ مکلان وری مگر اس آخرت زندگی سے تات چھ اوت تات چھ ربن ووت ہاتھ وری ساس وری بلکہ وہ رب العالمین ہت یوت خمسین الف سنہ تمہ آخرت اخ دو آس دنیا کن پنچہن ساسن ورین برابر آخرت اخ دو آس کیا دنیا کن پنچہن ساسن پنچا وری نہ پنچا ہاتھ وری نہ پنچا ساس وری پنچہن ساسن ورین برابر آس اخ دو توے چھ اللہ تعالیٰ آخرت چہ زندگی ہند ووت سو کتہ وری آس تات ون ابدن ابدا یہ پران قرآن مجید من خالدین فیہا ابدن ابدا یعنی تم جنتس من روزن ہمیشہ کافر جہنمس من روزن ہمیشہ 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 ربن ونی نے تک زندگی اس ون حضرت نوح سے ساڑھ نو شت وری گزرات ساڑھ نو شت وری پینتس من گزراو یہ رب العالمین ونا سورہ نوح سندر تم آس پور پانچ ہاؤ وریو کم ساسس وریس پنن یہ لکن واز کن حضرت نوح نبی علیہ الصلوۃ والسلام بس امی علاوہ چھ ذکری کن جائے مگر اس آخرت زندگی سے تات چھ ونان اللہ تعالیٰ تات چھ ونان یہ یوتا تات چھ ونان صرف ابدن ابدا ہمیشہ ہمیشہ یہ مس نہ امی زندگی ہز فکر آس امس فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ کیا چھ یہ چھ چالاک